آیا۔ اچھا۔ عرف یعنی سکھݨ آیا ہاں، یعنی جی، بالکل یاد ہے۔ ہاں۔ اے کیا شے؟ اے اوہا قلفی ہے۔ اچھا۔ اے ٻئے نمونے دی قلفی ہے، کھا ویندے اندر کوئی خوشی نہیں۔ اے راج بھائی جتنی کھا رہا، کھا رہا، شام تک کھا رہا، میں مزدوری بݨدی ہے نے۔ مزدوری۔ اے سب قلفی بݨدی پئی۔ اے سب چینی والے لچھے بݨدے پن۔ اے کتنا دا خرچہ لڳ ویندے؟ اے صرف 10 دا، 20 دا۔ جی؟ جی ہاں۔ کتنا خرچہ لڳدے؟ 10 تے 20 دا۔ 10 لکھ تے 20 لکھ؟ 10 والا وی ہے تے 20 والا وی ہے۔ اے میرا بھرا ساری فلم چلدی رہے۔ جتنے کوئی کھاوے۔ او چھوٹی وݙی والا کجھ نہیں، ہتھ دی سٹی ݙے برابر تھی۔ اچھا۔ ہاں، اے تاں کپا۔ اے مشین کتنے دی آندی ہے؟ 13 ترے 39، 14 ترے 42، 2900۔ 2900؟ ایں ٹائم تک پوری دنیا ݙیہدی پئی ہے۔ پوری دنیا ݙیہدی پئی ہے، دیکھے، دیکھے، لائیو کر کے دیکھے، منیر سیال کوں دیکھے۔ جی۔ پوری دنیا دیکھے۔ اے دیکھ سکدے ہیں، شاید خاص بندے چھوٹے۔ جی۔ جیڑھے بقایا بچے ودن، آخری کپا ہے پاکستان دی کھا ڳئے۔ آخری کپا ہے؟ ہاں، بس ہݨ او کپا ہی زمین وچ نہیں رہی نا، فصل کیوں کلر کر ڳئے۔ اچھا۔ مہنگائی بہت تھی ڳئی نا، عروج تے لڳی۔ ہاں۔ مہنگائی عروج تے لڳی ہے نا۔ بہت سلطان ہے اتھے۔ اچھا۔ ہاں، اتھے دربار تے منگݨی پوندی، اتھے برابر تھیندی ہر شے۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک۔ چاچا روزی دے بݨا ڈیڈھ دے مرن۔ ہاں۔ برابر ودے تھیون ٹھیک۔ نہ، ویسے کتنے دی آندی؟ مذاق کول علاوہ۔ 1500۔ جی؟ 1500۔ کتنا بݨدی ہے؟ نہ، نہ، ویسے ڈھیر ہے۔ لاہور ہی۔ لاہور مرکز انہاں دا، فیصل آباد، لاہور۔ ٹھیک۔